وبركاته. نبيل بلانكي من هذا شرح بسيط مواد البيولوجيا بيولوجي اميزون. اليوم غادي نهضروا على واحد الماتيير كتقرا في S5 يعني ان بو ان نيفو سوبيريور سميتها كرواسونس و ديفلوبمون دي بلانت. هاد الماتيير كانت كتقرا السنوات الفارطة قبل يعني قبل السيستيم الجديد اللي طبق في 2015 كنت كتقرا في S6 باركور ديال البيولوجي فيجيتال. اليوم رجعات اون طرون كومان مع الناس ديال اللي كيقراو بيولوجي في S5. شنو هي الكرواسونس و ديفلوبمون دو بلانت؟ شنو البرانسيب ديال هاد لا ماتيير؟ هاد لا ماتيير الى كون برانسيب تعرفوا كيفاش كتوقع لا كرواسونس، شكون هما لي فاكتور اللي كيدخلوا، فاكتور بيولوجيك ولا انترن ولا اكسترن، و كيفاش كيوقع كيفاش كيوقع داكشي على الانتيريور. غادي نهضروا في الاول على لي فيتو هرمون. شنو هما لي فيتو هرمون؟ شنو هي لا ديفيرسيتي ديالهم؟ علاش كيصلاحوا لي فيتو هرمون؟ باش نبداو نحللو شويه سميه، كاين كتكون من دو بارتي، كاين فيت جايه من فيتو، يعني c'est un mot grec qui est né végétal en français. Hormone ou hormone hormone est-ce qu'il m'a bien fait au hormone qui est né l'hormone chodraouia les hormones végétales. هرمون بوحدها كتعني لي زورمون هومان، كنذكروها لي زورمون هومان. الناس كون فهمت بعد دخل. الوغ كوم انتروداكسيون بعدا شنو هي النوسيون ديال الفيتو هرمون اللي هضرنا عليها قبيلات. الفيتو هرمون سون دي مولوكول اورغانيك بيولوجيك اي سون اكتيف. كتعني اي سون اكتيف يعني سون كابابل دو فير لور اكسيون في la plante. Qui est synthétisé dans la plante intervient à faible concentration dans les communications intercellulaires dans le processus organogénèse. L'organogénèse, il y a la formation des organes. Il y a la tige, la feuille, la fleur, l'organogénèse, les racines, et le développement de la plante en général. Qu'il intervienne à faible concentration. Et là, ils ont comme on dit, حددوا. Comme قالوا à grande concentration là, à concentration élevée, غادي يعطينا واحد l'effet واحد اخر. Alors les hormones, notion de récepteur hormonal. Quel hormone ضروري غادي يكون عنده récepteur ديالو. دائما كتكون la spécificité. يعني un hormone, elle est spécifique pour un récepteur. Un récepteur il est spécifique pour un hormone. Et la reconnaissance d'un signal chimique, d'ailleurs ça, واحد protéine, واحد récepteur qui va passer le signal. Par exemple, sa transformation en information antisome ne peut se réaliser que par un récepteur général. Yani, la reconnaissance, la transformation de l'information. باش توصلنا لو سيبل ديالها خاص ضروري واحد لو ريسيبتور كي اون بروتيين دائما كي ا دو فورت افينيتي يعني لا سبيسيفيسيتي عاليه ديالها و لافينيتي يعني ديك لا ليزون راها كبيره. يعني حتى لافينيتي تقرات في لابيو فيزيك، تقرات في بزاف ديال الماتيرا. و لا سبيسيفيسيتي فيزافي دو لورمون يعني l'hormone second spécifique. Alors, là, l'abondance de récepteurs est un facteur limitant dans l'action de l'hormone. Et l'abondance, la quinze abondance des récepteurs, qui est un facteur limitant dans l'action de l'hormone. Là, quand on le principe dose effet. Quand on a une dose effet, il y a la dose qui a un effet spécifique.
إلا كانت لا دوز كبيرة الإفيه كيكون مختلف إلا كانت لا دوز صغيرة. هنا لابوندونس دو ريسيبتور إلا كانوا لو ريسيبتور بزاف غادي تكون كونسونطراسيون ديال الهرمون كبيرة وبالتالي كيكون فاكتور ليميتون بالنسبة للأكسيون ديال الهرمون. L'hormone végétale. La liaison hormone récepteur active le récepteur par un changement de conformation. Généralement, comme on a dit en enzymologie, un réactif plus un enzyme, qu'est-ce qu'on a la spécificité? Qui a un produit plus enzyme. On a dit qu'on a dit qu'on a dit qu'on a le principe pour lequel on a dit qu'on هاد لا رياكتيف افيك لونزيم اللي كترتبط كتسونج على كونفورماسيون ديالها. بحال دابا الا كان هكا مرتبط مع لو رياكتيف ديالو غادي يولي لنا هكا. كتغير كتشونج كتشونج الكونفورماسيون ديالو. الوغ ان هرمون بلوس ان ريسيبتور كيبرودوي لنا واحد لو ميساج سكوندير. هاد الميساج سكوندير هو اللي كيمشي كياكتيفي لنا واحد السيري كيدير واحد السيري ديال لي رياكسيون اللي كتعطينا لا ريبونس لي ا لا فان كتعطينا لا ريبونس سبيسيفيك. هادي كلها كتسمى اون شين دو ترانسدكسيون ديال لو سينيال فيها ريسبسيون كونفرسيون امبليفيكاسيون ريسبسيون دو سينيال فورماسيون ديال بروميير ديال لو ميساج سكوندير. Le message secondaire qui est la réponse immunitaire à travers la réponse à travers une série de réactions, l'activation de protéines kinases, l'activation des facteurs de transduction. Là, les hormones végétales, action des phytohormones sur le tissu. Les hormones, les phytohormones, donc observe dire les actions sur différentes formes. On a l'action des tissus. L'action des hormones en fonction de leur quantité dans le milieu. Cette quantité est fonction du niveau de synthèse, de celui de la dégradation et celui de conjugaison. Un hormone n'agit pas seul par un phénomène, mais en présence d'autres hormones qui agissent dans le même sens ou dans le sens contraire. C'est-à-dire qu'il y a un hormone واحد, mais qui agit بوحدو, pas seul. دابا الى خديت كمثال لوكسين عنده بزاف ديال لي زيفي, ولكن ما كيديرهمش بوحدهم, خاصو واحد الهرمون واحد اخر مختلف يقدر يكونوا يقدر الفكره اللي بغيت نوصل. بحال دابا لوكسين بلس اكس عندنا واحد ليفي, لوكسين بلس ايغريك اعطينا واحد لي في واحد اخر. يعني هو ان جي با تو سول, ضروري كي اجي مع دوطخ هرمون وداك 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 لي في كيختلف من بلاصه لبلاصه, ولاكسيون كتختلف اون فونكسيون دو لا كونتيتي ديالو في الميليو. الا يعني كان بزاف غادي يعطينا اي في, الا كان قليل غادي يعطينا اي في واحد اخر. سيت كونتيتي اي فونكسيون دو نيفو دو سانتيز, يعني هاد الكونتيتي ديالو كتختلف في المرتبه ديال في المرحله ديال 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 الفورماسيون ديال لا سانتيز ديال هاد لوكسين ولا ديال هاد الهرمون في الفتره ديال لا ديغراداسيون ديالو ولا ديال الكونجيكسيون ديالو, يعني الارتباط ديالو مع دوت موليكول. ان هرمون فيجيتال تخوازيام بارامتر امبورطون بور ديتيرميني لاكسيون دي هرمون كي ناجيس سور لي تيسيو. اولا لونفيرونمون هرمونال, يعني لونفيرونمون هرمونال كي اجيس سور لو تيسيو, كي اجيس سور لا فورس سور لاكسيون ديال الهرمون في التيسيو. يعني لانفلونس دوت هرمون سور لو تيسيو سي انتيراكسيون بو اتر دو تيب اديتيف. يعني كل ما تزاد الهرمون كل ما كيختلف لي في انتاغونيست. يعني كاينين دوت هرمون اللي عندهم افي كونترير. L'antagoniste, c'est un nom scientifique. Je ne sais pas si je l'ai dit. Mais l'antagoniste, qui est l'antagoniste, l'agoniste, l'antagoniste, c'est un effet qui est d'autres hormones, qui a un effet négatif. L'effet est le contraire de l'adab. L'adab est l'oxyne qui a un
كتعطينا اف فلان اف اكس، يعني اللي هو الكروسانس، يعني الالونغاسيون. الوغ اورمون اي غريك ما كيعطيناش الونغاسيون، وانما كيعطينا تقلص الاكس ديال الالونغاسيون. بون، ولا سينيرجي. سينيرجي يعني كي دو هرمون بجوجهم كي في لو ميم، كيتعاونوا باش يديروا لو ميم افي، واحد كيساعد الاخر. لا كونسنتراسيون دو هرمون كي بو افوار دي افي انفيرس، ا فورت او ا فيبل كونسنتراسيون. هذا هو لو برانسيب ديال دوز افي ولا دوز ريبونس فيزافي دو تيسو سيبل. صح، قبيله. La sensibilité de tissu. En fonction de son âge, sa localisation, sa relation avec la présence récepteur et des deux voies de signalisation intracellulaire. Ada wa, le troisième paramètre, wa, la sensibilité du tissu. En fonction de l'âge, en fonction de l'âge, de relation avec les récepteurs et les voies de signalisation. La famille des auxines. Le premier phytohormone, le wa, l'auxine. اسيد اندول بيروفيك. في بزاف ديال الانواع. كاين بعدا لوكسين ناتوريل، وكاينين لي زوكسين اللي هما اندستريال، يعني لي سانتيز اندستريال. كاين لاسيد اندول 3 اسيتيك اي ا، وهذا هو اللي الشائع بزاف. لاسيد 4 كلوريندول اسيتيك، لاسيد فينيل اسيتيك، ولاسيد اندول 3 بوتيريك. ديستريبيسيون دو لوكسين دون لا بلانت. لوكسين او لا اي ا، دائما غادي نشيرو له بلا اي ا. لاسيد اندول بيروفيك، ها هو اندول اسيتيك ماشي بيروفيك. اي اومني بريزون، لي كونسنتراسيون دو لوكسين لو بلو ايفي سوبسيرف دون لا لورغان لورغان en croissance active comme l'apex et le coléoptile. يعني فين الكوليوبتيل كيكون في البذرة، و الابيكس إلا خطينا لا بلونت هي هادي عندها وريضات وريضات تاع لي فوي، و عندها لا كروسونس في هاد الجهة. هذا هو الابيكس. كونسنتراسيون ديال لوكسينا ديال لا اي ا مرتفع، وفي البذرة في الكوليوبتيل ديالها. لي زورغان دو داتا كوتي لي بوينت راسين، يعني في لي بوينت راسين، يعني في لي راسين، يعني في لابيكس ديال الراسين، في لابيكس ديال الراسين، يعني العكس ديال لابيكس ديال لي بوينت راسين. لي بورجيون ابيكو دي رامو de croissance, les graines qui germent, les jeunes feuilles, la croissance, les jeunes feuilles en croissance rapide, les inflorescences en développement, ainsi que les embryons qui, après pollinisation et fécondation, se développent activement, sans des tiges ou des importantes synthèses de l'auxine. Les cellules, les feuilles des tiges, les racines les plus agiles synthétisent que peu d'ARN. Non, les cellules, les feuilles des tiges, des racines plus agiles ne synthétisent que peu d'ARN. Ils synthétisent une certaine ARN. بون، هنا هاد الشيما وهاد التصويرة كيبينو لنا لا كونسنتراسيون دو لوكسين في لي ديفيرونت بارتي ديال لا بلونت. هنا لابيكس كونتيان اون كونتيتي اللي هي سوبيريور دايرة qui arrive jusqu'à 1. Je ne sais pas si vous avez un microlitre de l'oxyde. Quel coléoptil? Le coléoptil, le wahed al-leibahali. Le coléoptil. وعاد لا بروميير في لو سومونس تقريبا، او لي راسين، او لي بوينت راسين.
a les différentes concentrations de toxines, les différentes parties de la plante. Les voies de biosynthèse, ma c'est de la littérature. C'est de la littérature, mais c'est de la en général, des voies qui le tryptophane comme premier réactif à partir de la formation, qui offre les différentes formes jusqu'à la formation de l'AIA. Il y a d'autres voies qui s'utilisent. Il y a une voie qui s'utilise, le tryptophane. Il y a d'autres voies qui s'utilisent, le tryptophane comme première réaction. Le transport et le stockage de l'auxine. Alors, pour le transport et le stockage de l'auxine, il faut pour des hypothèses, l'orientation de la transport, واش من الفوق لتحت ولا من التحت للفوق. عندنا واحد التجربة، خدينا بعدا واحد لو بلوك ريسيفور، واحد درنا فيه لوكسين وواحد كان ما فيهش لوكسين، وخدنا واحد لو تيج. هاد لو تيج الى اورينتي دو هو فيغ لو با. في الاول درنا هذاك اللي فيه لا في اللي فيه لوكسين في لابيكس، ودرنا داك اللي ما فيهش لوكسين لتحت. ابخي سيغتان طون لقينا بان داك لوكسين اللي كان الفوق لقيناه في داك لو بلوك ريسيفور اللي لتحت. الوغ directement quand on voit le transport, le fort le test, obtenir c'est un et après une direction basée pète. Par contre, les derniers, les qu'on a tiré là, là où est le flux matelas le fort. Alors, elle était une inhibition de flux. Et le flux matelas j'ai d'obtenir sa direction acropète. شو درنا؟ قلبنا لو تيج قلبناه، ودرنا واخا درنا داك لو بلوك ريسيفور اللي فيه لاي الف في لو هو، ودرنا لو بلوك ريسيبتور في لي فيد في لو با، ولو تيج راه مقلوب، موقعش ترونسبور. هذا كيحيلنا على ايش؟ على بان راه في لو ترونسبور كاينين دي فوا لي هما سبيسيفيك، وهاد لي فوا لي سيلول ديالهم اي سون ديفيرونت، وبالتالي ما يمكنلهمش يديرولنا لو ترونسبور بولاريزي الى كانوا مقلوبين. هنا نفس التجربة، ولكن باش نعرفو لو ترونسبور بولاريزي، نفس البرانسيب. درنا واحد لائحة موشي، درنا لو كربون 14، ولاحظنا لو فلو لو بلوك طونور لو بلوك على بحال نفس لو برانسيب. هنا لو ترونسبور كان، لكن هنا ما كانش ديال لائحة، لأن النتيج كان مقلوب. نفس البرانسيب هنايا، لا يا ما طلعش، واخا لو بلوك دونور كان لتحت، لو بلوك ريسيبتور واخا لو بلوك ريسيبتور كان الفوق، وكنا قالبين لو تيج ما طلعش، ولكن غي انفيرسينا لو تيج، وكان انفيرسينا لي تيج يعني من لو هو للبا، هنايا من البا لهو، هنايا من البال، ما كيوقعناش ترونسبور ديال لوكسين من تحت للفوق.
ولكن من الفوق لتحت والتيج ما مقلوبش كيوقع. هنا لا سبيسيفيسيتي ديال لو تيسو اللي كي ترونسبورتي لنا اللي كي ترونسبورتي لنا لوكسين عنده سون ايفي. Dans l'apex racinaire, le transport polaire bas épais s'effectue dans le cellule corticale. يعني le cellule corticale, normal qu'il y ait un transport polarisé dialoxine, le foc le test. Le transport non polaire ou la acropète passe par le phloème du cylindre conducteur. Le phloème du cylindre conducteur. C'est-à-dire la différence ou le différent tissu qui donne le transport dialoxine. Pour conclure, la route principale suivie par le transport polaire de l'auxine dans les tiges et les feuilles passe par les cellules de parenchyme conducteur. Transport de l'auxine. La plus grande partie de l'auxine qui arrive à la pointe racine est née de tête, la racine, et cependant transportée de façon non polaire. L'auxine requiert un amène fort, qui est un transport non polaire. باش كيرجع كيضرب الدورة ديالو دون لي تيب سيبل دو فلوام. هو لو دوزيام تيسيو لي كيدير لنا ترونسبور نون بولار. دون لا بوان دو لا راسين لاي اي اورونتي دو فاسون بازيبيت بولارمون دون لي سيلول دو ليبيديرم دو بارانشيم كورتيكال. هادي كانت نهاية ديال لو بروميير بارتي ديال لا بروميير ديال لو بروميير شابيتر لي فيتو هرمون. Bah, je te joue le deuxième chapitre, tel comme ce que je peux faire le lien. Bah, je te joue la deuxième partie, le premier chapitre, tel comme ce que je peux faire le lien. L'aïe tawassoul, aïe sifsar, tel comme d'aïman, tawassoul à la sifar rasmiya de la page, de l'objet amusant Facebook. لتذكير هاد لو كور اللي اباز دو كور ماجستيرال ديال البروفيسور بن دريس العمراوي وحتى في لي ديابوزيتيف ديالو في هذا انا درت غير دي شونجمون وجدت الكتابه وجدت الشروحات. بون في لو كور ضروري ما تحضروا مع الاستاذ ما تعتمدوش على هادشي اللي قلت انا غير واحد المجموعه ديال المعلومات اللي عندي انا حاولت نبارطاجيها معكم. نتمنى ان تكونوا وصلتكم تكونوا فهمتوا. لو كور اون جينيرال هو صعيب على الواحد انه يفهمه بوحدو. ضروري خاص مناقشه, ضروري خاص خدمه اون كور فيه, لانه فيه بزاف المعلومات كيدوخ بواحد الطريقه ما تصوروش. بزاف ديال الاشخاص كيلقاو فيه مشكل. نتمنى تكونوا استفدتوا معايا. على بروشين ان شاء الله, وبون كوراج.